پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع جو آسمان ڏانهن کڻي وڃڻ، رسولن جا ڪم، هڪ باب. يسوع واپس آسمان تي ويندو آهي. واهه واهه خميس جي ڏينهن اسان جي اسڪول جي موڪل آهي. هي ڇا جي موڪل آهي؟ سائوٿ جو ڏينهن. هن جو مطلب ڇا آهي؟ مون کي چڱي طرح خبر ئي ناهي. ڇا آئون توهان کي هن جي باري ۾ ٻڌايان؟ جي ها اسان کي هن جي باري ۾ ڄاڻي سٺو لڳندو. سعود جو ڏينهن اسان کي ياد ڏياريندو آهي ته يسوع زمين تي پنهنجو ڪم پورو ڪري واپس آسمان تي هليو ويو هو. هي ايسٽر جي ٺيڪ 40 ڏينهن بعد ٿيو هو. هنن 40 ڏينهن ۾ يسوع پنهنجي شاگردن کي بار بار نظر آيو. انهن هن کي ڏٺو، هن کي ٻڌو، هن سان گڏ کاڌو به کاڌو. هڪ ڏينهن هو 500 کان وڌيڪ ماڻهن کي هڪ ئي وقت ۾ نظر آيو ۽ ايسٽر جي 40 ڏينهن بعد هو پنهنجي شاگردن کي زيتون جي جبل تي وٺي ويو. هو انهن سان هتي اڪيلو رهڻ چاهيندو هو ۽ انهن کي پنهنجي وڃڻ کان اڳ ۾ ڪجهه خاص ڳالهه ٻڌائي وڃڻ چاهيندو هو. مون خدا جو ڪم پورو ڪري ڇڏيو آهي. هاڻي توهان دنيا ۾ هر هڪ وٽ وڃو ۽ انهن کي ٻڌايو ته. مون انهن لاء پنهنجي جان ڏئي ڇڏي آهي ۽ مون کي صليب ڏني وئي هئي. انهن کي ٻڌايو ته اهي مون کي پنهنجو خدا مڃن ۽ هڪ ڏينهن اهي مون سان گڏ آسمان تي هوندا. ۽ ياد رکو، آئون هميشه توهان سان گڏ آهيان ۽ توهان کي طاقت ڏيندو رهندس ته جيئن توهان ٻين کي منهنجي باري ۾ ٻڌائي سگهو. ۽ پوء يسوع پنهنجا هٿ کڻي شاگردن کي برڪت ڏني، ۽ جيئن هن ائين ڪيو هو، اوچتو غائب ٿي ويو، ۽ ڪڪرن هن کي انهن جي نظرن کان لڪائي ڇڏيو، ۽ هو خدا جي اڻ ڏٺي دنيا ۾ هليو ويو. ۽ هاڻي يسوع آسمان تي ڇا ڪري رهيو آهي؟ هو هر شيء تي حڪومت ڪري ٿو. هو اسان جي دعائن جو جواب ڏئي ٿو ۽ خدا کان اسان لاء دعا به گهري ٿو ۽ جيڪي هن تي ڀروسو رکن ٿا انهن لاء هو جاء تيار ڪري رهيو آهي ته جيئن اهي هن سان گڏ هتي رهي سگهن. مون هي بائيبل ۾ پڙهيو هو. يسوع چيو، منهنجي پيء جي گهر ۾ گهڻا ڪمرا آهن. مان وڃي رهيو آهيان ته جيئن هتي توهان لاء جاء تيار ڪري سگهان. ڇا شاگردن کي ڏک نه ٿيو هو ته يسوع انهن سان گڏ نه هو؟ بلڪل نه، هي ائين ٿيڻو هو، جيئن هن واعدو ڪيو هو. ڪهڙو واعدو؟ مان توهان کي ايندڙ ڊرامي ۾ ٻڌائيندس ته ڪهڙو واعدو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گلبانو کي اجازت ڏيو. خدا حافظ.